ኤሉ ፒክቸርስ። ويانا من كرينا نقوي اثن بصحخه ببقعس كم راينا امدبنا نبصح مهلاونا نمنيو فلما نغزا راسنا دحريو نخبابينا نسبنا قصيلو نملع عالم انتخوينو عوسنا واغا صعر نمبر عدلن نصحيابن زي مخان يردانا بزو مخنيات فنا نمبر تعبيت حقو سنبر تمكحتي كم زي حدرنا خمز غبر زرئي حد خبلو صات ابنتات دراسن ترغامن يوناتان برهنه مسكريو يوناتان برهنه ابلكاتيت كلتشن 10 تحموشتن غلبلن عركي بزبلار استي حصرت زانتاتاتن انقصاتن زحازت مصحف ناب حزبي بمقراب ناب كبحس نصحف هاجرنا تحستو قربه بستفلالي مغنياتات نأسات شدوش سعامتات حدست عيوتات كي أغرب بمصنح مبار أبت الرخ لتشان عسران حدن كان مبوك ألاو درست أمناي ترقوم سرحات بمدهب ودهب تامن وددخان زبلار استزلوا ناي فينانساو مسارت زغونت بعالم درجة عبي تقبال النتن تفلات النتن زلوا أقداسيت مصحف ترقيمو نابز بغربة እዛ መጽሐፍ አብ ተዛረብት ቋንቋ ትግርኛ ጽቡቅ ተቀባልነት በመርከባ አብ ተዓመት አወርህ መስከረም 48 ሕግታት ኃይል ዝብላር እስተዘለዋ መጽሐፍ ደጊሙ ተርጉሙ ንሕትመት አብቃ ንምትርጓም ዝመርጾም መጽሐፍቲ ፍሉይ ኩርናዕ ዘሐዙ አብ ህይወቱ ትርጉም ዝረከበሎም ትሕሶታት ዘለዎም ዝመርጽ ምኻኑ ዝገልጽ ዮናታን ብርሃነ ቀጻሊ አብ ስራሕ ከም ዘሎ ብዘረ አገባብ አብ ዝሐለፈ ዓመት ጥቅምት 2022 ሳፒየንስ ዝብል አርእስት ዘለዋ ዝዓበየትን ዝተፈለየ ትሕስቶ ዝሓዘትን መጽሐፍ ናብ አንበብቲ ምቕራቡ ይዝከር አብ ድርሰትን ትርጉምን ጥራህ ከይተሓጽረ ፍርያት ስነ ጽሑፍ ብዝዓበየ ክስራሐሉን ብቐሊሉ ናብ ህዝቢ ንኽበጽሕን ትካላው አሰራርሓ ኩሉ ኣለዎ ብምባል ምስ ብፆት ኮይኑ ኣሕተምቲ ደርማስ ዝብል ትካል ብምምስራት ናይ ትርጉም መጽሕፍቲ ይኹኑ መበቆላውያን ጽሑፋት ንምፍራይ ዓብ ስጉም ወሰደ ኣሕተምቲ ደርማስ እምበኣር ኣብ ውሽጢ ሒደት ናይ 3 ዓመታት ዕምሩ ብሓንቲ መጽሕፍ ጀሚሩ ናብ 17 መጽሕፍቲ ምፍራይ ዝበቐ ኣሕታሚ ትካል ኮይኑ ይርከብ ብደርማስ ኣሕተምቲ ዝፈረያ መጽሕፍቲ እምበኣር እዘን ስዕበን ወዲ ሃብታምን ወዲ ድኻን ሃሪ ፖተር 48 ሕግታት ኃይሊ ትርጉም ምንባር ተፈታውን ተሰማዕን ንምዃን ኣበርክዋ ኽብትና ኣቶማዊ ልምድታት ምስለይ ባባ ኣቡራ ባባ ባራ ሳፔንስ ኃይል ራእይ ኣብ ኣክራ ዝተረኽበ ብራና ብስለምንታይ ንጀምር ሸያጥ ዕድል ሰለይቲ ጊደውን 48 ሚሊዮነር ጎረቤትን ዝብለን ኣብ ቀጻሊ ዘለዎም መደባትን ውልቃው ተመክሩኡን ንብዙሓት ኣብነት ክኸውን ይኽእል እዩ ብምባል ንዕላል ዓዲምና ኣለና ሰላም ክቡራት ዓዘብቲ እዚ ብልጫ ኢንተርተይመንት እዩ ንሎሚ ሓደ ስነ ጥበባዊ ዓብ ተስፋ ዘለዎ ብዙሕ ነገራት ከበርክተልና ተስፋ እንገብረሉ ጋሻይና ኣምፂና ዘለና ስነ ጥበባዊ ዮናታን ብርሃነ ደራስን ተርጓምን መጽሕፍቲ እዩ ዮኒ እንኳዕ ድሓን መጽኻ ኣስሚያዊ እንኳ ኣብ ሰላም ፅና እዛ ስነ ጥበባዊ ምባል ከመይ ትገልፀኒ ትብላ ዲኻ መጀመርታ ስነ ጥበባዊ ኣብቲዓውድን ንሕራ ኮይኑ ድርሰት ወይ ስራሓት ትርጉም ናይ መፅሓፍቲ ስነ ጥበብ ኣካል ስነ ጥበብ ወይ ከዓ እውን መሰረት ዓንዲ ስነ ጥበብ ክኾን ክእል ስነ ፅሑፍ በዚ ኣብዚ ሕጂ እዋን ደሎ ንሕራ ርኢናያ ግን ስነ ጥበበኛ ኣይኮንኩን ክበሃል ክእል ብቲ ተዓዛቢ ምክንያቱ ዝበዝሐ እዋን ኣብ ኤርትራ ንሕራ ኮይኑ ኩሉ እቲ ፅሕፍ ድዩ ድዋሳ ድዩ ድስእል ድዩ ኩሉ ሰብ ኣብ ሓደ ቦታ ይእከብ ነይሩ ከምዚ ማኣዲ ስነ ጥበብ ዓይነት ንባዕሉ እቲ ኣብ ሃገር ካብ ምህላውን ብዙሕ ነቲ ሰብ የራኽቦ ስለ ዝነበረ ኩሉ ሰብ ይፋለጥ እዩ ስነ ጥበበኛ ኢሉ ነብሱ ሓስባይ ኣብዚ ምስ መፀና ግን ኣብዚ ስደት ግን ደራሲ ንሕራ ኢልካየ ሰብ ወይ ከዓ መፅሓፍ ፅሕፍ እዩ ኢሎም ኣዕሩኽትካ ንዝኾነ ሰብ ኣላልይዎን ሓዱሽ ሰብ ሞ ኦኬ ሓረ ደራሲ
دراس مالس نطباوي كونن مالتي لو يمدح حسبو حجي كحسبو خلخو انا فلتي وي انا هو سنطبنيا سلدخون كيغلا ناي سنطب كنغرات كبركت الى حاخوت دبل الى حاسب خلغن سبات كم زري يو تخوينو بن تفلالي دتكال انفدلو حبوب سبيو سنطبنيا الى يمدح حسبو وي كاتي اب تلفزيون در ተዋሰትን ደረፍትን ሳቱሚም ስነጠብኛ ታድባሃልሞ ስለዚህ አነ ክብል ንሐራ ኮይነስ ካፕ ስነጠብኛ ስደራሲ ክብል ሐሸን ዚያራት ገልጸካ አወ ወብ ሀገርና ከኾሚ ዝበዝህ መመረቅታ መጽሐፍ ከሆን ከሎ ዙሐት ስነጠበባውያን መጹ ካፕ ደረፍቲ ተዋሰአቲ ደረስቲ ናይ ፊልምታት ነንሐድሕዶምን ብዙሕ ይደጋገፍዮም ኣብ ዛዓዲ ኣብ ምናልባት ኣብናትካ ናይ መመረቕታ መፅሓፍ ኣይነበርኩን ወይ ኣይገበርካን ከይትኾን እምበር ኣብ ብዙሓት ዝርኦ ካብቶም ኣብ ስክሪን ዘለዉ ደረፍቲ ወይ ተዋሳእቲ ኣይሕወሱን እዮም። እዚ እንታይ እዩ ሽግሩ ትብል ንስኹም ዲኹም ናይ በይንኹም ስለዝኾነ ትስራሕ በይንኹም ትገብርዎ ስለዝኾነ ትጠፍኡ ወይሲ ንሶም ኣይቀርብኹም እዮም? ንዓይ ኮይኑ ስምዓን እቲ ኣብዚ ምስ መፀና ኣብ ተፈላለየ ከባቢታት ምህላው ንባዕሉ ኣዲስ ኣበባ ዓብዪ ዝበዝሑ ስነ ጥበበኛታት ወይ ከዓ ከምዚ ተዋሰእቲ ወይ ከዓ ደረፍቲ ገለ ኣብዚ ከባቢ ቦሌ ገለ እዮም ደከቡ። ዝበዝሕ ደራሲ ግን ስርሑ ኣብ ገዛ ኮፍ ኢልካ መፅሓፍ እዩ። ተቐዳሚ ትስርሑስ ኣብ ገዛ ትዕፀሞ ተንብብ፣ ብዙሕ ሰዓታት ተንብብ፣ ኣብ ገዛ ኮፍ ትብል ብዙሕ ሰዓታት ትፅሕፍ። ሕጂ ዝኾነ ኹን ድጎደለካ ሓበሬታ ንሕራሉ ከላይ ናብቲ ክኢላ ጥራይኻ ትድውል፣ ናብቲ ከርመልካ ዝኽእል ድዩ ዝኾነ ሓሳባት ክህበካ ዝኽእል ድዩ ወይ ልዕለ ይፈልጥ እዩ ትብሎ ወይ ከማኻ ፀሓፊ ንዑኻ ትሓትት። ሕጂ ዝበዝሕ ስራሕ ብውልቅኻ ስለ ትሰርሖ ምስ ካልእ ኣይሕውሰካን እዩ። ምስቲ ዝተፈላለየ ከባቢታት ምህላውና ከዓ ኣይንራኸብን ኢና። ልዕሊ ኩሉ ግን ሓደ ዓብዪ ጋጋ ኣሎ። እንታይ እሱ? ብዛዕባ ካልኦቶም ድሓን ስነጠበኛታት ብዙሕ ክዛረብ ኣይደልኒ። እቲ ብናትና ብዓይኒ ደረስቲ ወይ ከዓ ፀሓፍቲ ክረአ ከሎ ግን ሓንቲ ዓባይ ነገር ኣላ። እሳኻ ብምሎም ደረስቲ ብዛዕባ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ወፂእካ ክትዛረቡ ደለካ ነገራት ወይ ከዓ ክዛረቡ ከም ደሎም ኣይፈልጡን እዩ ወይ ዘየድሊ ኮይኑ እዩ ዝስምዖም። በቃ ዓቃበዋይን ዓይነት እዮም። እታ ሂወቶም ኣላቶም በቃ በታ ሂወት ብኣ ክንከይድ በታ ኣነ ድደሎ ኳስ በቃ ብኣ ጥራሕ ክኸይድ ኢላ ሓስብ። ስለዚ ኣነ መፅሓፍ ፅሒፈ ኣለኹ ንሕራ ሰብ ፍልጠት ኣድልዎ ስታ መፅሓፍ የንብብ ይብል። ግን ኣብዚ ሕጂ እዋን ኣብ ማሕበራዊ ሚድያ እዩ ነጊሱ ደሎ። እሱ እዩ እስኻ ፅቡቅ ትሰርሓ ኣለካ ዲኻ ፅቡቅ ኣይትሰርሕኒኻ ዘለካ ዝፈርደካስ ማሕበራዊ መራኸቢ እዩ። ሕጂ ኣብቲ ማሕበራዊ መራኸቢ ንሕራ ዘይተሳተፍተ ኣለኻስ ከምዘየለካ ኢኻ ትሕሰብ። ሕጂ እዚ ዓብ ፀገም ናብ መን ክኸውን ኣሎ? ናብ ናይ ደረስቲ ፀገም ክኸውን ኣሎ። ምክንያቱ ንሕና ናብቲ ማሕበራዊ ሚድያ ስለደይ ንመፅእ ወይ ናብቲ ማሕበራዊ መራኸብታት ስለደይ ንመፅእ ኣይንፍለጥን ኢና። ክንፍለጥ ኢልና እውን ብዙሕ ድተቃለስናዮ ነገራት የለን ወይ ከዓ ከምዚ ድበልካ ዮም ተኮይኖም ደይረኸቡ ትልካ ንሕና ክንረኽቦም ኣይተቃለስናን። ብናቶም ሸነክ እንታይ ኣለዎ ኣይፈለጥኒ። ግን ዝበዝሕ እዋን ከምቲ መሳርሕተይ ድርዮም ንሕና ኣብ ማሕበራዊ መራኸብታት ክንረአ ኢልና ኣይንብገስኒ ኢና። መፅሓፈይ ከምዚ ከምዚ ኣለዋ፣ እዛ መፅሓፍ እዚኣ ተንቢብኩም ከምዚ ከምዚ ክትጠቕመኩም እያ ኢልና ኣይንዛረብኒ ኢና። ስለዚ ከዓ ሰብ ኣይፈልጠናን እዩ ዋላ ከም ዝሰርሓና ይሆን ኣይፈልጠናን እዩ። ኣብ መፅሓፍ ከላይ ኣብ ነብስ ወከፍ ድሕተን ከያ መፅሓፍ ስእልኻ ክትገብር ኣይትኽእልን ኢኻ። እቲ ድኾነ ስኻ ትረኣየሉ ስኻ ትፍለጠሉ የለን ስምካ ጥራይ ሓደላ ኣብኡ። ሕዚ ብከምዚ ረቑሒታት ምስኦም ክንረኸብ ኣይንኽእልኒ ኢና። ደረኽብ ወይ ከዓ ገለኻ ክሳብ ሕጂ ከዓ ሓደ ድልዱል ኣንፈት ወይ ከዓ መንገዲ ኣይተራኽበን ኣሎ። ስለዚ ዓንተ ወይ ከምታ ድበልኩካስ ንሕና ነፍስና ከም ደረስቲ እምበር ከም ስነጠበባይ ናይና ሓስባ ና ድበልኩስ ብኸም እየ ኣካስነጥበብሲ ትብልዋ እወ። ምክንያቱ በ ኣብቲ ማሕበራዊ መራኽብታት ስለደየለናስ በ ከምደ የለና ኮይኑ ስምዓና ሞ በ ኣብቲ ናይ መፅሓፍቲ ጥራሕ ምስቶም ኣንበብቲ ዝያዳ ወይ ብፌስቡክ ረኽቡካ ወይ ቴሌፎን ድውሉ ወይ ኣብ ከባቢካ ብዘለዉ እሳቶም ፈልጡካ ክእሉ እቶም ካልእ ግን ስለደ ይፈልጠካ የለና ንሕናስ ኣይንወፅእን ኢና። ሕጂ ዝያዳ ታናትና ጉድለት ኣነ ክገልፃ ይኽእል ታናትና ጉድለት እያ ንዓና ደይተራኽበና ደላ ምስኦም ክብል ይደፍር።
بر حفشة بخلت يدل شنا خايف فلتني مخنات هواساي وكا درافاي كويني فلتني أنا بزازل لخيا خطأ أو بزازل لخواجن زر زبوز حد زاره ولا دين وات قال محت دين قبر زين كاتع حسابات أم تناس كم زخم زدين وي زين نغفيت على دين هب زعبا متحفتي سبسني أنت على لبت متحفتي مفلت أني أرو نبلهم أي دحن بزح دسا يبلني خوم كم عيني سوايك إلني قال خالو خاف ليد بلا ما سدوا لهم كأنا مسكوا طواي كيدني والخا كم يمسكوا طواي الكامس نحرى محبره مره خبيتات كثر نحرى جمرت خنكا اكلاد نخادو اتخوت وعلو البوتادو خالدو كتقاير حاجه كندو دي تخاس سلمت خا كندو خوتوت نمنت خا نسخه ديت خولو لعلعم خادو هنا درجه من نواب رخت مرض ايلينني محبره مره خبيتات متاو انا ايلين انا بحزب موت ايلينني بقى سبسني اول هكا ارس خمتاد لو انا خفريد خلط راح يخفر دله من منبر كم ذا افري لخزارب سني ولا تعبت كوين خان قال يوم كاسم ما حجي فزح له مخنياته كم ذيل كاخو دا قال له نخستاي ناس كان هيك بمصحف كاز فلطه كاسه مخا ما اخلايس زلاليكم زرحبكم زي بلو مسيو سلام يلو زعوا سرحكا امسجينك نيدك نطيفك قسيصك كاز فلطه سبالره الو وحده سوات الو حق نزرا وحده سوات الو باكر رخيبهم كم زخمز كم ننزار عربينا نبعلو اب بزعبه ودابتام ودرخان وصمس بلد بوز حساب بعدنا قوت تصبق نجر غربا نيرو كن كم زخبل كهلون كبا صابع د حلفي كون تم سوات حق هزار اي فلتن سبسني يلا حكم زراب حر حروان بقى امن انا صنتي يسمعني نابزخونهم بوتا خير الله اصفر فلتني سبي لنا انا عبد اللهتي بوتا خات خلي خم دليت كخت عللت خلي خا ولا خال مهنات مني خاص خاد فلتك سبي تجي اتي نغفيتان تايز بالن كن متي زبزعوان كن تا نغفيتات مت ب 48 حقتات عيلي حدوان حدا سب تزاري من نيرس زي اسناي تونكوليا باكال مالتي زياس نايتون كولا سلامنتاي نزيات ترغما كان متحفت تساين دولو مو كم تبقعت كاس سلامنتاي نزيا يلني هو انا دحلف كو هيوت الله دراخو بهوت يالو بوشتي تسمع النبر الدخام نيرو تا متحفت يا بوزح نغرات يا مليات لي كالاي نغركا بخمتي او تصحيف دوليكون كان تنببو زبز حساب نقولعش يا حوره قال اتتنكف اتتنكف طول من الحراب بي الواقف تنكفان الحرا اي سمع كان كن واي تنكف حراي ما بغساي بتي تكبر كمهار حجي زوز حوانا في وقت نمهار نبرنا في وقتنا خاص بقى شجر غوان فك حدا سبت تلكم بقى خبس زخ تنكغ يتبل تحار خاش عخا خوم دغما بقى خبس كخ تنكغ كن حفش اوس كابت بحري نعاخ خمت بدل دغبرك ادلوس متنكغ حيش زبل امر سو سله درايتني سلا دحيلة انتا مزحفين ترقيميا قليلة ما اللي سلو تصبوا اعلينا خمال والحان تي كامزي على تاوركونا نقرات ميران بحفشات تصبوا غم دغارو قن وحداتيو تصبوا نقاري خانات انت اللوكاي بزي تفليدك بزالو من تغلق على زلقا قن قروب كافتانات انت كتقود لي عمالتي حدا حاك قن كنقرك عن اللوما عنت متيا اللو دلوخو زعد لزي ونسلا دهبكم نقدام انت كمزقنوكم دلي كم درسس انتي نغبر حدا سرح تسرحمو تحبا سخنت متحف كاني خا كنت تحبا تا سخات راح يكون كانت تحبا دله خاصك تا متحفوني تحبا مغنيات سخنتي افريقا تزي فليتو سب وي سخان حدا فريات كم دفرخايو تزي فليتو سب انتي تغبر اذا متحفسي تقدس ندان عيقات مغلط هيب كالادي تفلتكون كبغم يا خن تقدس وفلت نحرى عب محبرة مرخي بتاع تزي واتي خاص وزي سابزيس ماني لو حاتي تويكا شعب زعبا فرياتكا حتى الدخل سابي إلا حجي خد فلت عالكا كد فلت عالكا مانا تما تحف تساب نغنب بزع انتين لان احنا نتحف دلنا حدا وان نحن لو قان فان نغنب راكا شعب نابتا ملسخات
እንታይ ብለኒ ከምዝ ከምዝ ሽግር አጓኒ ፍኒ ሰባ ታሊል ምስ ከምዝ ከምዝ ጊየርኒ ገለይሉ ይዕለን ሞንታ ዳጊርካ እንደይ ተበቃ አንተ ከም ድገብር አቅለጨ ይብን ለብለኒ በሊሊዮ እዛ መጽሐፍ እዚ አንብባብለ 48 ሕግታት ሓይለህዎ መጽሓፍ ተራይካይል ወደ ሓና ንብባሞ መፍትሐ ገለ ተረኽብካ ኣብ ጭንቀት ይኮደሉ ክብለ ድብለካ ደለኹ ኢልኒ ሓራ ይበላሓኒ ሰቂለ ማለት እዩ ሕጂ ወጤ ተዛሪበላ ነይረ ተዝኸውን ቅድሚ ሕጂ ወይ ካልኦት ሰባት ብዛዕታ መፅሓፍ ተዛሪቦም ነይሮም ተዝኸውን ኣብ እዝኑ ሰሚዕዋ ነይሩ ተዝኸውን ካብ ከጥቅዑካ ድደለዩ ሰባት ብኸመይ እስኻ ድሉው ኮንካ ትፀንሕ ወይ ከዓ ካብቲ ነገርቲ ትርሐቕ ወይ ከመይ ጌርካ ትከላኸሎም ክትፈልጥ ሲ ዓብ ነገር ዓብ ህያብ ምኾነቶን ነራ ነቲ ህዝቢ ግን ወፂ ተዛሪበላ ፈልድ ኣይፈልጥኒ ሕጂ ብሰንኪ እዚኣ ከምኡ ደይ ምግባርና ከላ እዚ ሰብ እዚ ስለደይ በፅሓቶ ስለደይ ሰማዓ ከም ብባይሉ ዝኾነ ህንጭነት ኣብ ውሽጡ ኣይሓደሮ ሕጂ እቲ ጌጋ ናቱ እዩ ምባል ሰብያ ንብብኒ ምባል ኣነይትዋሓጠለ ኢና ሓደ ፍርያት ፈሪሎ ንዓኻ ድጠቅም እንድሕራ ክንብሎም እንድሕራ ኮይና እታ ኮይኑ ደይ ሰምዐ ክንብል ግን ዋ ብውሽጢ ልበይ ተዛሪበ ይኸውን ዓውለ ተዘይ ተዛሪበስ ከመይ ገይር ሰብ ደይ ሰምዓኒ ክብል ኣነ ድሕራ ቀሲ ኢለ ተዛሪበስ ከመይ ገይር ደይ ሰምዓኒ ክብሎ ክልሰብ ስለዚ ክንዛረብ ኣለና ክንወፅእ ኣለና ሎማ ዓንተ ድመፅኹ ዕላማኻ እዚ ዘይበፅሖም ሰባት ስኒ ኣለው ደይፈልጦ ሰባት ኣለው መፅሓፍ ጠቕላላ ጥቕሚ ደይብሉ ኮይኑ ዝስምዖም ሰባት ኣለው ደራሲ እንድሕራ ኢልካስ በቃ ፈላስፋ ያኻ ትቕየር ወይ ፈላስፋ እዚ ክጨንቕና ኢደ ዓይነት እያ ትኸውን ሕጂ ስለምንታይ ከምዚ ይኸውን ኣብ መፅሓፍትስ ብሙሉእ ጥቕምታት ኣሎ እንድሕራእቲ መፅሓፍቲ ሰብ ክግደስ እንድሕራ ኮይኑ ግን መን እቲ ፀሓፊ ከመይ ይመስል እንታይ ኣተሓሳስብ ኣሎ ኣብ ሂወቱ ከመይ ይነብር ኣሎ ክንፍለጥና ኣለና እንታይ ያኸላይ ደሎ ካ ኣብቲ መፅሓፍትኸ ብዓይንና ብዓይኒ ተርጓሚ ከመይ እዩ ተሓሳባት ምክንያቱ ኣብ ገሊእ ኮ ደይዋሓጠልካ ሓሳባት ኮ ትረክብ ኢኻ ግን ትርጉሞ ስለ ዘለካ ትትርጉሞ ኢኻ ንባዕልካ ማለት ደይዋሓጠልካ ክነሱስ ግን ክትርጉሞ ትኽእል ኢኻ ምክንያቱ እቲ ፍልጠት እቲ ብምሉእ ንምትሕልላፍ ኢልካ ኢኻ ትገብሮ ዘለካ እ እንድሕራ ሓሳባት ዋ እዚ ዳ ከመይ ጌርካ ፅሒፍካ ዋላ ንዓይ ከምዛ ትስማዓካ ደላ ትሰሚዓትን እያ ክትብሎም ትኽእል ኢኻ ተሰሚዓትን እያ ግን ተሓፈሻዊ ሓሳብ እዚ ፍልጠት እዚ ኣገዳሲ እዩ እፎትዎን ኣይፎትዎን ኣይኮነን ግን ኣገዳሲ እዩ ምክንያቱ ከምዚ ከምዚ ጥቕሚ ኣለዎ ግን ኣነ ወላ ኣነ እውን ኣይሰማምዑልን ኢልና ክነርድኦ ተኽኢልና ነቲ ሰብስ እቲ ሰብ እውን ህርፋን ከጥሪ ከንብብ እዩ ስለዚ ኣነ ሎማ ዓንቲ ወፂኢሉ ደለኹ ኣብነት ንሕራ ወይ ካብዚ ቀሪበሉ ደለኹ ንሕራ ኮይኑ እቶም ካልኦት ደረስስ ከምዚ ክገብሩ ኣለዎ ክንወፅእ ኣለና ክረኣዩ ኣሎ ጀማርያ ክንኩን ርግፀኛ እየ ግን ሎማ ዓንትስ ሓበሬታ ክህቦም ኣብኡ ከለውኩ ኣነ ከምዚ ከምዚ ሰሪሐ ኣለኹ ሞ ንዓይ ኣመና ጥቒምኒ ሞ ንዓኹም እውን ክጠቕመኩም ክእል እዩ ንምባል መፅአ ኣለኹ ሰላም ብሓበራ ስራሓት ዮናታን ብርሃነ ካብቶም ኣዝዮም ዝግደሰሎምን ነቲ መንእሰይ ድማ ኣዝየ ዘኽብሮን ዘድንቆን እዩ ቅድሚ ዝተወሰኑ ዓመታት እዞም ከምዚኦም ዓይነት መፅሓፍቲ እንተዝትርጎሙስ ከመይ ፅቡቅ ነገር ምኾነ ከመይ ኣብ ህዝብና ጥቕሚ ምሃለዎም ኢልካ ትምንዮም ዓይነት መፅሓፍቲ ኣነ ይኹን ይዕርኽተይ ክንትርጉሞም እናሓስብ ዝነበርና ግን ዘይገበርናዮም ሰለስተ ካብቶም መፅሓፍቲ ካብቶም ዓይነታት መፅሓፍቲ ብሓፈሻ ዮናታን ብርሃነ ተርጊምዎም ክርኢ ከለኹ በዚ መንእሰይ ኣዝየ ኣሕበን ኣገዳስነት መፅሓፍቱ ብርግፅ ዓብዩ ፍሉይነት ዝተርጎሞም መፅሓፍቱ ዝተፈላለየ ኩርናዓት ፍልጠት ሓበሬታ ወይ ከዓ ዊዝደም ዝትንክፋይን እታ ወድድኻ ወዲ ሃብታም እትብል መፅሓፉ ንፋይናንሳዊ ሓርነት በሪ እትኸፍት እታ 48 ሕግታት ሓይሊ እትብል ንመሰረታዊ ሕግታት ፀላዊ ንምዃን ኣብ በሪኽ ደረጃ ንምድያብ ተሰማዒ ንምዃን ብሜላ ስልጣን ንምጭባት ብሜላ በሪኽ ንምዃን ኣብ ፖለቲካዊ ይኹን ኣብ ማሕበራዊ ሂወት ማለት እዩ ዝተፈላለዩ ሜላታት ተንኮል ናይ ደቂ ሰባት ድማ ብኣብኡ ንኽተለልዮምን ካብኦም ክትጥንቀቀሎምን
بتحجز أزيا فليت وي كبرت متحافيا اتاسابيان ستبل سالسيت ترجم متحافو دوما نوهلو التاريخا وقعزو سلطانا ودسب صوميات قلتيا كل المتحافتو بحافشا وهلو الفلتات نسنعين أعب عودن حدش رئيتة أمتة زريعين ويدوما زفترعين يوناتان أبنوس عدميو أمو دوما أب أزي وحد عامتات نزن بعمقات تحستان زلل ليا متحافتي ترنع زبالة سلسة متحافتي ترقيمو بمزرقوحو بفولي زن أدن مسقانا زقباليو أمو ترقام ترايكي تحاتره نايستف على لي درستي متحافتي أحتيمو أمزرقح زرئيو زلو توفاينت زون معرنايتي نسوز ترقمو متحافتي كبرو زوهو بيو بسلسة قالت يناتان برهانة نخيقلت سلسة قالت انتزدقان حانتي زي حلل كالقاي تبعات سلسايكا قرات انت كبل دولوخو مالتي اتا تبعات نتي اب كمزناتي درجة تمرتن كمزناتي درجة تماكران صحفتن زلنا كنترقمو مدفرت زي رخبنا عينتات متحافتي كترقم مخالو مالتي اتخال ادو مالك كمزخو قلت عزو صنحو نعوه زوكل مالتي موبوك ولاوي سنة صحف ويدما درست لبوالد نفسو زخالة بلوط انتن فلينتن وكان تلوو بوغان ايقن كاباب موبوك ولاوي سنة صحف اب كمزي امز اموصلو عمقات حابريتا وولو الفلتات فلي كورنا عريات حدش سنة حساب وزته زتون كوفون زقولتون عينتات متحافتي كترقمالنا يمحزن مبركة ان حدش رئيت برز غفت كوينس لازرحب قوان يقدن اللي اب كم يكون تاتي ساب كنبب ذلو بزعبا زي كنبب دالي مولخة بزح ساب حتتي نفس وكف ساب طفل علي ملسي اخمان دوبم مغنات بزح ملسي دلو ساب كم يكون تات كنبب علو سلام انتي تنببك قدامي تحت تخطون سبس كنبب دلي انا متحف من باب فوتي كن ام بي بيفلدني كنببي لما جمركو دقاس مصاني عقله يصبن نبكل حسابي كيش ابلك حسابي ازي ناي لمدي تتملسات قد فلال انت هنا توم دقاس وزنيو كمز خمز خوينه قال دوبلو ازي لمدي لمدي انتايو زي لما تكون نجار ولا تصبغ يكون كتب برايكلني ولا دطق منه تصبغ نجار سم تزي لما يتكاس قدنا تخابك صراحة ما جمرت خاطع تخلقها تجاجيها إيه تبلكا وا صراحة ما تواي كون انجيجاكو كن ما جمرت أوان كاي ما جمرت أوان كان حرقان دوون انجيجا تاريخها ولا ولد مسوالخ سوق من كله يود فحوق فحوق قبل وأنت خويني مخاد نسب كتف أول كذا حاسة قن إيش تلاقي دلزي جمر سلا دلوق قدنتي كوم عين تجمعات كجاتهم جمس لمدجن مس بزح زي تدقاقيم كيو نابنت لما عندي كنايم من باب بحر خطر دليسب كان باب دليسب نما عالت حنت جات تراحين باب ولا دست ولا يقدر حنت جات حنت جات حنت جات ما عالت وين باب بدحر يوجن بزعبا كان باب إلو أحسني أزي أسك ودع لني لي خاص انت تي سب اب كم يكونات كان ببالو خوينا كن قاليهم سوات اب سدت لدلنا خمس دلنا دولو ووتو جيغاندي كن كابكوم لنا مرام انت يالو انت يشغر عليك ابي وتك كتن بمن حرا دي لخص انت يشغر عليك فطار دي بارخ كخو انت سمعك عدل كحما وكو انت سمعك كيد ما تحب برسان تمرس وقت الخويا ندحرا غنزب كم يغير كتقطب طفيكا ترجمنا لكلنا متحف وذهبت مودد كان تبلا على حساب مكتبت تبلا على متحف ذهبت مسبب بابيل تبلا على متحف نزل متحف تزينا نب قالون ما تصحف له بزح متحف تصحف له نعون انببو نحرى نايتعنا صقم هلك اخوي نوع بزعبه امغاغبا دت تصحف متحف له بتقرني انجينير اسكندر صحف له بزعبه انجينير اسكندر حجي دت تصحف متحف له نعود يتنبب نعون الحرة سبسني سلمتاي كتكنب بالو
ندحر تزي فليتو و وأب سدت كل خلاص ما يجير غنى بصراحة بزيح إنه كله جزيء ده بيقول كله هو أنا بعال حداري بقول عتي قال إذن إذن مرسي كونه مغناطو فلتة عمن تايده له فلتة سن عمن تحتيده له حجنا عمن تين كم زعبة كينات قد كينات من حر إلنا زارت أوف وورت ولا لا ما تحفنا يسانس سانس زارت أوف وورت كبابي غني كل تشحن حمشي من سلسش عمن تزحف ما تحفي جي أتتقبلنا يكون عند بحال كم من تايم تعتبر كاس كابتن متحف تايم دم تقول له مسرته نحرى هاي ما نوتها تلك ويك أنا هاي ما نوتي أنا أب فتار أمني هاي ما نوتها لين بالتوين سوا طوان كم من متحف كده زي تنا بب أبي جمر العم متحف كله تحك تدبل كله متنعته وتحفتيه نتمرت الدبقة عديو دهون حد تكالدي ولا خنز دي ولا ونجز أخذ بالتوين مس نم متحف نم مسألين دعته حجي سب كم متحف النحرة كم متحف توي كاب من باب النحرة رحقو كاب حق خم در حقي مخناتو دغون وقول نجر كاتعلو خلوا وديم دغون وقول نجر قوم خلوا دي حسابات فلفلو خلوا وديم أما متحف تيم دوم تو حجي سب قد النتي متحف كان ببدل له متحن تتوقف ولا سلم انت كان ببي كم ترى اللمدي نتفت جير حسبه نتفت كنا يكون من باب كم نتفت تتكيم كالو بتعام نفع زي ناي بحكي كمزي قالاتو ناي سئني كزاربن كلودي كملسن كلودي كحاسبن كلودي اومرو ددلي نغير قلتي فوكس اولو خليمو نابط بوتات مسكرس انتي كم ددلو ناي طفون سب علامه حنصصون خليمو هناتو علامو نصر كريو خلي تمن باب اومرو خا خمت سئلي دغبركا حجي حلم خا خصولو تخلي خامز حوسو سايبلكاني حجي تمن باب بوزح طمطات نحرالو خوينو نحراسه بلمد حيزو كمز عينت بوزح طمطات كركب خلي كنت صباح فش عبس الدرس اللي دلوه عبس الدرس كتر نبي بيركان ويك عرفت خون كله خو خاب صراحة متى خان ببيك إني حجي عرفت مستوها بشعر خان ببي كورنتي قلعت على لو حجي خت الدعوس هم قالت أجم خون ولا كا ما حنت أنا قلعت متى حفن ده نبي كم يجر كا دك خا تحز كم يجر كا دك خا تعبي تبل ليه تحز كم يل كان نحرى كم يل نحرى سبنا نبي بالله خوين بزعبا كم يجر كا ميلا تعبي قلعت ينحرايين بوالله قوينس ما تم قلعت كم يجرهم ددوك سمك فلتي هجي حدا شقر حدا مسجدل أقليل الله من بابه كم زيد يتأكم كنو بلا شو عنا قليلنا إذا أبز حج وان دلو أنت ما مخنا تاتت بحفة شاقل سب واج واج مسيح هو تخدينوس كم ديك دونو خداون تي غز تستوعلو له ببز حخداون تي يبنه ولا ديك دونو كله مزي كدونس كراون تنحرا غزالو خوينو سب انتي خوينو بقى بمو عوعتات بتي كزي اطبقتي ازي اخم زي ازي اخم زي ادبل بوزو حرباشن نغر نو امورنا بز حجوات ملي بفلاي محبره مراخب بقى بمولو نو امور خدوتو تي عين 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 عيد لك اب حاره خمت توكرا يغبرك كاب بسنك زي حجي يهدم يسبك منباب يربش خون قلطيفو تعلم د خطريا تخوب دوت خون تعلم دين كم زاد ورك كاسنا بلا خطر يا خلي تا اب كما يكوناتاتي خنبب دلو وغن خوناتات زلو واغداس يكون نت خوناتات تغير نحرى ليلي غن تغير اللوز غير عينك متحف راح يركب وي ونقر كنقربينا نحناون بتخالفنا مزن تقرب له كنقربينا نحناون كنبب نحرى ديلي والحنت ولا حدا نغير زعكتو نغير يلا اب زغون ساعات كتنبب عليك كومون تزيغير كاخر نحرا شجيرن لو تلتخين كاتا شجيري خاد دقاق ما دلا خنبر كرهوة كايدو بهال نقر يلا مخناتو زغون ونساك مولو بمولو الناتع سالام كوينو لو زفلت همو تيلا كلو اساب كامعالتنا معالت ابك ارسيد نبر سلازي كاتسال اختك الاسي خادل لك ولا اسكاتسال ندحييلك ولا كاتستاتك ندحييلو يخودو كنسخا ندحييلك تخدك اي حاش سلازي ننبب نحرا شجير لك وينو وانا غزي ترف غزي يبلين ارا غزي خا خمي غيركات محضر بلا له متحف انب ابتا غزي سين كان لنا هذول لها ساتن بيب كان حنت معلت غلطه معلت نحرى عدل هي كانت متحف تي اخذت انب شعب بدحري دول غزي بمولو غزي خلوك هاي سلاز عندنا حساب تخون دلا معاسي خنب دلا اندي كنا سلامتا خنب دلا يعني ساعه فتح زلوا لك ابون كان لنا زنببسي بزح بالزرار بقانقو هبتام
بنبابرو عوت يخون بكايرو نبلالنا حجي كستو خيبلنا عم محبره وميديا بزو حسب ترئي خاما ريما سبل كامسي ازس ينببيو ازس يفلتيو ازس يعبيو خاب عامز تزاربو اللومي اندابلكا تمام يوم دو كم سبوكا خلاتنا بوشتنا عباي ميزان الله تنادي نبلنا السبسي كم زخمزي رخو ولا انا ببيت انا بمالت بحفش حسابسين كوم بوشتنات ميزان الله تنادي كم زرخون كم زرخون اب ام بابو خوينكا كتري او خلقا محبرا ما رخي تعدل لهم زد بالك بوزو حساب الزارب كالنجن يرداك اي جبو يرداك بزح صعب كله وخالي تهون مسب بزح قالات يوتس اخوني ويك ابو زحت فتوت دلو بزعبو دمسكرو صبو دزارو سب كله وخالي كبزرارو تمركس كاغن سب زعم كمي عينت سبي كنت فولتو قليل امبابي امباب ايكون كنت فولتو قليل امبابي بوندو زلل ليلا نجر انت يا عند حرالنا ابزي فلطان نجر ايزار بكان تا تاز فلطان نجر مولو بمولو فلطات خوينو فزاربي سلاذ فلطا خوين تسمعو ايكونا جبت سلاد اللو زياس ابيت فلطان حرال كانس اب كم زي امصحف كوستو ايلو خبلاكني كن اب كم زي امصحف تيله اب كم زي سندو دالو انت حرايله اذن اي بحكي فلطات خوون مخناتو اتي تتزهربو اتي تزغوبرو تكبارات نحرى اب ميزان اتي خايب عين بابو اختري اخلقا ارداكاي فجيموم ديم بابو طرح ديكونس مصحف نحرى الكامرو سوم دحمو مخوانم سين ارداكاي غيري تتزاريبو سبس امرو ينببالو مالس اندي حجي كمتا ميزان سي سخاخت مزنا خان سخو مزنا كاي كم كفردي تفردي خا كمو مالتي نعم مترغام نخيد بدرسس كنعللينا كن درو زترغم كان سلا زبزحه بمترغام كان كيدينا مصحف مترغام انتاي كمال علو يوناتان كترغم كلوس انتاي يزمال اثن قمامات ناي مترغام انتاين ام مترغام تا قندن زعبيتن زبلا اتي عم تصحف دول حسابات بعيني اتي دراسي كتردو عليك زياده عند زعابيت نغير مخنياتو نايت دراس حساب ندحر راس حيتكاو قال بقالو ندحر اخيتكا جيجا ترغم كتب تخليها ببت ترد اكا ندحر هيكاون تام تصحفي كلت التفلال يا مصحفتين كونا كمزي كابناتو تو تموركيس كا خمد صحف كا ياخذون كي ترد اكن حرانات حسابات دي ترد اكا كنو بنات كا بت ترد اي كاد دبل كا يطرح نحرا اخيتكا كلت مصحفتين وند كونا ترعمو يخذل ولا ترغم من كا تصحف كلش ترغم ايكون اند كون دلبته قنوع نغر كرون تحاسبنا يتدرس مرد امالت كا انتي ملغتي سخم محلالف دلي ملقت خم حلال فود دليل نابنت ابر بعض شو مونتن حكتات حايش روبرت كرين ببهر يوخم تحتي لي ولا تزارب بعد ما ون عبيلي لزو بسبي اتي سلامن تايقن وطعيش هب كنوسوسو كم زيجير كاخت التالة لك خم زيجير كاخت التالة لك خم زيجير كاخت التالة لك خم زيجير كا تلات خاخت عنو والك كم زيوم كاب كم زيوم عين سب رحاق ودخمتاتنا كله سب فلات يبل بعينو كن ريو قلنا سلامتا يسخوم إلو قد صحف دالي سحجي ريفرس سايكولوجي قال دبال كاب كيت التنكفاس بس كتنكفا دا حند عينتي بقم تقالو تكتنو قروخ اللي قانا تهتاني حجي اتاناو تحاسب تزي تردي ايا عانا كم تادلاتا تامي صحف النحرات ورقيمي زامت حافظ ياش
نخت تال تعدم نخت حسو نخت سرق نخت عمت حيلي دليب كان خالق سبب تحت خان نخت جبر يا سرح كاد اللي خويك تترجم ما دل عند حرايله أنت هاي مرس خلوه نقل حسابه تزي تردي حسابه قلنا صرت هي تبرك نسب كاب كم ستنك خاب كم ستنك أخت بلغ الله مول عمره ما عين زارواي سميع تتنك حجي سب كم تقلل مود سوم عدنا بري جيرو حسبه زين تاجيرو هو كم زجر كخت تال تخليها نما نسب حلنا زود أتحافي حلنا خاتنك فكايز أنا ش خمس خجبر ما زين كم زمن طلع ده سايب لك كان ولا بعين فتارخ تري أخله هذا سايب لك كان قنت بوجير كخت ري أخ مغناتو ده سايب لك كان لخت مرامور اللي خانت تصحف نت متحف كت مرامور اللي خ تمت حافتي تحسباتي تخت مرامور الخلاقة خالو صواتكم الكبر خيلهم كتشمر خلو كالتف كخت للي أخ تباري مغناتو بتي أمور خاز ردو عينت أجباب إيو تحيفو ودلو حجي تاناو تحاساب من حرات التردي يعني باقي رخطر قما خلوه زيارة نتي أمبابون مرسخ بولوخ أونا بتوشتي زخونوخون حسابات قرب كله نتي دراسي سلا تفلتو تبو جيركا كتبولو تغيلي خاخ ترغمو تغيلي خوال عيني كالت مرز قولو مست هزب تسامع مست باهل تسامع مست هايمان تسامع كت مرز قولو تغيلي خا حجي تام مسرح من ترغم تقدم انت نقر دا حساب نحرا وخينا بخمي كم بناتو عيني تري عنا تحسابات ويكام انت بتمتحف سفير ودلو زان تان نحرا لنا متنعاتك تقبرا لكا سوات وزعواتا متحف انتايلو اتي دراسي زقوبرو قالم حتى تيو السوب زعواتا متحف زبلو كال متحفتون ابقلقل ويب سايتات بزعبو دي تتحف النقرات كتن اختفلت عالكا كتن ببالكا ان اسغابتاتك عالكا تورقيمكا مسودة اكاخا نخالوت كارناي كيلاتاتناي قوانقو عاويكا كيلاتاتاتناي مترقام ديو بكلو نقر كيلاتات مزوبولوكا نعوم كتبو مالكا الساتم كريو والو مغنياتو ابني متحف زبزح وان شحنتي عباي تقام دلا انتاي زبزح سب ووي ترقم ووي تحف مو بوشتو عقيب اللالو هجي اتا سمعتتي نتقيق عير يعني اتي تبو تحيف اللقو دبل سمعت نتقيق عسل دير ايو تبو اللقو ترحيلو نتا متحف كحتم مايلو يخيد حجي قرب جيجا يفتر حجي ناتو جيجا يكون قد نتنا عيانة حفكو تبو كوين نقسم معنا قد نتي قن يار ايامو تم درتعو زخونة ناتو مستمغار كقول تركا دخولو سابات عبيت سابات دخولو ناتو كيلا تزبولو نعوم كتر ايام لكا زين تنك اندي كقبرا دلواني مسرح مترقامو مسرح متحف عالفش قديمة بزعبا زد نقن زفتون نقص حوي ويكا ودي ونكون زغل يوناتان برهانة ترقامين صحافن احتامنا كففالن ونيو كزارب عدل زهابكمني كمسكن دلي بزعبا يوناتان كزارب دحركوينة بحاف الشئو يوناتان بتان اشتو مصحاف قلبلن عركي مبوكولاو الجميرو اب سابيانس حاتصير تاريخ دك اسب أبتل عباي نايتر قم مصحف إيباس حيزولو سقع جي أربعة مصحف عبر كيتولنا له ودو دخان هابتامن أربعة شو منتن حقتات حيلي كو مخاء سابيانس ذات رئيوة ذلو خم مصحف مالتيو يوناتان كابتي زدنقو سرحاتو سلامتاي كم زدنقو كقلس انحر كوينه يوناتان تي مترقوام ترحي كونان أبزح جوان ببزح عبليلو ذلو ناي سلونو بونا مصحفتي زترغوم مصحفتي بزي حزلو نا يوناتان ترغوم دا ايخو نمبر تي حيزو زلو انفت فليز بلايو بزعبا وددخان هابتامن فاينانس زملكت وحد مصحفتي تترغيم زلو حانت خابزي اتن كوين الله مالتيو كاب امسكدخا حجن هلكم ازاز بلا زلوو سابينس حصير تاريخ دقسب كابتن تاوي سغا حج زلو معبالتاف ناي دقسب ب
يوفال نوا حريري اسرائيلاوي صحفي بعالمنا بعالم درجات زفلت صحفي صحف زي ازي مصحف ازيو بزحات قالات ناب تغرينيا تترجمهم زشغرو بمزغب قالات ناي بعالتك يتسفاين قال ان قال اندا توكسه ترجم رخي بولوم على يوناتان سلازي نيوناتان مزن سلسله مصحفتي رابعيت خاطا غلبلن عركي قال اوسبات كنببون ازينا قدستي ان زبلولو قند مخنيات ابتي ترغم نمركاب ابز غبرو صعاري تقوملو قالات يخون عمقوت نايتي حسابات ناب تغرينيان سغغارو استتقوملو ازيو وحلولون دسبل فخص بلقوانقوا نايت تغرينيا يتطقيم زلو بعابيو خا خمس بولكم ازي تاريخ فطره دقسب زملكات بيونيفرسيتي درجه بكل درجه بهاي سكول درجه تمهارو تمرتون سلازخونه اتم بانجليش تمهارو دق هاجرنا تزاربت تغرينيا نزخم ببوخلو ازي يحق زمن يتبابعو من مالتيو سلازي مصحف تيوناتان بحافشه ابت زهنط فول زول عاود نايت ترغم مصاعي كابزم زلو نؤسات نؤس تكي تصفاي كخون زبل تسبيتون علني زاغي تاب حصير غزي ثلاثه مصحف ترغم له مدغام دا اخي كون نمبر تي زتوكرو العودين امنت نسابين استمسل بتغرينيا استترغمت يلا يوناتان ابز قصلون قال نزز ماساسل مصحف امبيبو نتي قلقلينا زبزحنا ممكن كون نخيل بإنجليش كم زعينات مصحف كم تصحف زين فلد نبرنا حجي بتقرينيا مسرعنا ايو كقرر من نخيل وي كم زعينات مصحف كألو بايو كنبلون زخلنا سرح سلزقونة يوناتان بزقات عمي عزي فوتوكا ادنقكا كم نيشتو زي كونة كم عبسب معره مسن إشتو نيشتو مس عبي عبي كوينكا اتخيط سب مخان كون ابزله كان اي مسركبنا يدك سباتن عتبنتنا يسرحن اب تحيسك يزله عاودي ناي مترغامن غون غون خا مبقلاو صحف غلبلن عركي حنت مبقلاو صحف تسله زغنت كومون كدغمنا اب تي تترغمو زله عاود خا قال زيرعنا يو نسابينس مسل اب سنه فطرات ود سبدي اب قال مرمرات استخايده وي ون فليز بزبل عاودي كم زغلص زلهو كلن زي ان سلستي اد بيناني 48 تن حقتات حيلي ودد خان هابتامن فاينانس او ام خاميجر كاتم عبلو زملكات مصحفيو از خا كم زغلصو زلهو ناي سنسب مرمر سوشيولوجي اند انثروبولوجي نزصنعو سبات وي كا بو درجه مهارو عدل نزي رخبو ام بيبوم نزفولطو مصحف استدالو سلازخونه قال اغزيون ابرابعيت مصحف كاترغم فليز بلا عودي حسكاخ مص تصفا جبر بزقاطامي دقيمه يدنقكا تغبرو صراح اسالطن عوتن من يلكا ابزقصل حديث رئيس كات مصنا كصبينا ادمن طعنا نعخا بزلخايو سلام من يلكا مكونن تصفايه كابس خاب امريكا زترغم زلو مصحفتي بزنات كاسترغم كا مركوس اندا غبرنا نحبره تسبنا زخون دي كونت عامرو كونت هلاوي نايت حبره تسبنا راخا بحلنا امنسنا نمصاينا ون زخيدو الكات حسبو حصار مرسلات النبزيا حبرت سمنا خ معار عالم خيدو ندحر ازو متحف سن مس بحلنا يتخيدنا مس هايمونت نايتخيدنا مس حزبنا يتخيدنا حزبنا دحريت نديدلو ويكا كتفخسيانات حزبي دحان دهونه تكون تامتحف متحف تكن كللو سب امارات كللو لو افريكا اين ادلنا نحنا بتقطوا كريخنا بني افريكا معقنينا انمزر حجت كم زعنا تصحف مس حبره سبنا دخيد نبر كولو خلص مو حبره سبنا خمس عالم خيد تدلينا ادلنا حبره سبنا مس عالم خيد نونو كم زت رحنا هبم كن من قد معبالدي من قدي لوطي حدش حسابات كاين تناسني كما غيرنا انا لوطي كنقبل نغير ما جمرت او مرخخه حسابات نلوطي دخون حسابات تدال بدحريو او مرخ خمس اموني اخا تي لوطي اب كونت كتريت غير لازم تحفتس زيا ترغم يبلان زيا خمسي زياس مسز بنايت خيدنا قبل كله انا قرن
ሓራ እዛ መፅሓፍ እዚኣ ወይ ዛ ዓይነት ስነ ሓሳብ ኣይቅበሎን እዩ ህዝቢ እንተልና ስለምንታይ ይዘራረበሉ እቲ ህዝቢ? ግን እቲ ውልቀ ሰባት ድህብዎ ርእቶ ወይ ከዓ ነቐፌታ ግን ሓደ ነቲ ደራሲ ፅቡቅ ኣይኮነን፣ ካልኣይ ኣብ ክንዲ ሙሉእ ሕብረተሰብ ክሓስብ እቲ ከምኡ ኢሉ ድዛረብ ሰብ ከምዚ ምስ ሕብረተሰብና ይኸይድ ኣይከይድ ኣብ ክንዲ ብሙሉእ ሕብረተሰብ ወኪሉ ክዛረብ ግቡኡ ዲኸሱ? ምክንያቱ እንታይ ይፈልጥ? ክንደይ ምሁራት ህልውና ክእሉ? ክንደይ ነቲ ሓሳብ ዝሰማምዑ ሰባት ክህልውና ክእሉ? መን ይፈልጥ? ግድን በቲ ኣብ ማሕበራዊ መራኸቢ መሊኡ ዘሎ ሓሳባት ጥራሕ እዩ እቲ ሕብረተሰብ ዝሓስብ ማለት እዩ? ብዙሕ ሰብ እኮ ኣሎኮ እንታይ ኣሎ ኣብ ኢንተርነት እንታይ ኣሎ ኣብ ቴሌቭዥን እንታይ ኣሎ ዘይፈልጥ ሕጂ ነዚ ከይትውክል እንድያ መን እዩ እቲ ሕብረተሰብ? ኣነ ዓይን ድሕራ ደስ ኢላትንስ ኣነ ኣካል ሕብረተሰብ እየ፣ ነቲ ሓደ ካ ደስ ኣይበለቶን እሱ ውን ኣካል ሕብረተሰብ እዩ። ሕጂ ንዓይ ደስ ዝበለትኒ ነገር ኣላ ንካልኦት ካልኦት ሰባት ውን ከማይ ኣለው ግዴታ ንዖም ደስ ክትብሎም ትኽእለ። ቅቡል ኣይኮነን ፀገም የብሉ ንዘራረበሉ ካብኡ ድበለፅ ሓሳብ የምፅእ ብድሕሪ ታ መፅሓፍ ወላ ክትእገድ ትኽእለ ክትውገዝ ትኽእለ ፀገም ድበሃል የብሉ። ግን ካብኡ ድበለፅ ሓሳባት ከየምፅኻ ወይ ማት ከምዚ ደልዮ ጥራሕ እንዳሃብካ ኢልካ ክትኸይድ ትከኣል ኣይመስለና። እስከ ኣብዚ እዋን ምዝ ተበርክቶ ዘለካ ኣነፃፂርካ ንምዝርጋሕ እውን ባዕልኻ ትጎየሉ እንተሃልከሉን ስለ ዘለካ ናይ ምንባብ ኩነታት ከመይ ኣሎ ኢልካ ትድምድም? ብጣዕሚ ፅቡቅ፣ ብጣዕሚ ፅቡቅ። ሰብ ብዙሕ የንብብ ኣሎ ከምዚ ኣብዘን ሰለስተ ዓመት ብፍላይ ኩሉ ሰብ ዶ ኣንባብ ትቕይሩ ይኸውን ወላ ተዘይፈለጡካ ገለስ ማለት ከምዚ ወላ ንሕና ተዘይተፈለጥናስ ትፍርያትና ግን ሰባት ክጠልብዎ ከለዉ ወይ ካብ ኢድና ቀልጢፉ ክውዳእ እንከሎ ስለ ንሪኦ ዘለና ብብዙሕ እምበር ኣሎ። ምክንያቱ ኣነ ሓንቲ መፅሓፍ ስኒ ልዕሊ ሽሕ ቅዳሕ ወይ ልዕሊ 500 ደንበቡ ዘለዉ ሰባት ኮይኑ ዋና ይስማዓኒ ነይሩ። ሕጂ ክትሪኦ ከለካ ግን ትሑዛት ስኒ ሽሕ ዝኾኑ ሰባት ኣንበብቲ ኣለውና ኣመና ዓብ ቁፅሪ ምስ ናይ ሃገርና ክተረኣዮ ከለካ እ ምንባብ ይዓብ ኣሎ ጥራሕ ደይኮነ ኣለዉ ኣብ ወፃኢ ሃገራ ድቕመጡ ኣብዝን ዘለዉ ኣሕዋቶም እወ ከምዚኣ መፅሓፍ ባሃበለይ ሓራይ ከንብብ ደልዩ እንታይ መፅሓፍ ተንበበባ ይሓይሽ ወይ ንሕና ከነንብብ ደሊና ሞ እንታይ መፅሓፍ ሓይሽ ቅፃሊ ከምዝብል ሕቶታት ሕጂ ብፌስቡክ መፀኒ ከምዚ ክሪኦ ከለዎስ ቅድም ድነበረን ሕጂን ከረኣዩ ከለዎስ ወላ ዙርያ ከይተረፈ እዩ ኣብ ከባቢ ደለዉ ሰባትን ብምሎም ኣንበብትን ፀሓፍትን ደኾኑ ከይዶም ሕጂ ኣነ ዓብዩ በዚሑ እዩ ብጣዕሚ ፅቡቅ ኣለዉ ናይ ምንባብ ሸውሃት ናይ ህዝብና እዩ ድብል መፅናዕቲ ትገብረሉ ዶ? ንኣብነት ካብ ፍርያትካ ብመሸጣ ዲኻ ትመዝኖ ወይሲ ንኣብነት ኣነ ተሰኪፈ እንተ ንዓኻ ከኽብረካ ኢለ መፅሓፍ ገዜ ኣብ ገዛይ ተቐሚጥ እዮ ስኻ ሸጥካ ኸምብር ተነቢቡ ይኮነ ሓሳብካ ሳይበፅሐን ዘሎ ሕጂ ብዙሕ ሰብ ከንብቦ ይኽእል እቲ ዝገዝእ ኢለየ ዝኣምን ግን ንዓኻ ኸ ንዕጋበትካ ከመይ ይኸይድ ኣለ እቲ ናይ ንባብ ኣንቢቦም ርእቶ ዝህቡካ ብገለ ብከምኡታስ ትመዝኖ ዶ ከመይ ይንበብ ኣሎ? ለማዓንቲ ረኪብካን እንዲኻ ወይ እንታይ እስከ መፅሓፍ ወዲ ሃብታም ወዲ ከም ሰውፅኹ ንብዙሓት ሰባት ብዙሕካ ገለገለ እኳ ትዝዳሓን ብቁፅር ደይብሉስ ንሰባት ህቦም እዚኣ ህያብ ኣንብባ እዚኣ ኣንብባ ፅቡቅ ተያዘ መፅሓፍ ወይ ከዓ እዚኣ ኣንብባ ህያብ ኣነ ፈሪመ ይህቦም ኣይንብብዋን ኩሉ ብህያብ ድሃብ ክዎ ሰብ ኣይንብባን ኣንቢብክያር ንሕራ ኢሎ እዛ ድበልክ ዋጋ ስለ ደይከፈለላ ሕጂ እቲ መሸጣ ክንሪኦ ከለና ናይ ብሓቂ ሰብ የንብብ ከም ዘሎ ርዳእኒ ምክንያቱ ህያብ ድሃብኮም ኣነ ካብቲ ካብ ናተይ ተመክሮ ክዛረብ ከለዎስ ህያብ ድሃብኮ ኣየንብብን እዩ ደሎ ብቐሊሉ ዝረክቦ ዘሎ ሰብ ኣየንብብን እዩ ደሎ ካልኦት ሰባት እውን ኣለዉ ይህቡ ትቃየር መፅሓፍ ትህቦም ካልእ መፅሓፍ ትንበብ ኣየንብቦን እዩ እንድሕራ ደየንብቦ ኮይኑ ሰብ እቲ መሸጣ ብመሸጣ ንድሕራ ተሸጠ መፅሓፍቲ ግን እንበብ ከም ደሎ ርግፀኛ ክትኸውን ትኽእል ኢኻ ምክንያቱ ሰብ ዋጋ ንድሕራ ክፊሉሉስ የንብቦ እዩ ሕጂ ብምንታይ ትፈርዶ ንድሕራ ኢልካኒ
ኣብቲ ብዙሕ ሰብ ናዳታት ርእቶታት ሰደልካ እዩ ናይ ባሓቂ ጉዱሳት ሰባት ኣለዉ ናይ መፅሓፍ እቲ ደሐጉሰካ ነገር ብፍላይ ኣብዚ ናትና ኣብ ነፍሲ ምዕባለ ዘተኮረ ብብዙሕ መፅሓፍቲ ትሕተመሉ ትርጎመሉ ዘሎን እተን ክልተ መፅሓፍቲ እውን ናይ ነፍሲ ምዕባል ስለ ድኾና እታ ወዲ ሃብታም ወድኻን 48 ሕግታት ሃይል ብዙሓት ሰባት ከምዚ ጠቒማትኒ ተቐየረ መፅሓፍ ካብ ብዙሕ ነገራት እየ ኣርያትኒ ክብለኒ ከሎ ሰብ ኣንብቦኹም ደሎ ርግፀኛ ክውን ልዕሊ ከሎ ግን ክሸጥ እንከሎ ሰብ ንዝጠቕሞ ክጥቀመሉ ንዝደለየ ወይ ከዓ እዩ ዋጋ ድኸፍለሉ ሞ ክሸጥ እንከሎ እዩ ዝያዳ ሰብ የንብብ ከም ደሎ ዝርዳእካ ስለዚ ደንጊፁ ከምዘይገዝኦስ ርግፀኛ ኢኻ ዋዕ ርግፀኛ ንፈርኣ ምናልባት ናይ ኣሎ ድጓነ ናይ ንዓይ ኳ ወልሓንቲ ክሳብ የብለን ከም ሸይጠሙለ ኒ ብድሕሪኡ ግን ከም ትካል ኢልና ከም ደርማ ስለ ድቆምና እቲ መሸጣ ብሰበይ ሰብካ ገላ ኣይኮነን ሕዚ ሒዞሞ ሰቂኢሎም ኮፍ ንሕራ ኢሎም ሸቃጤም ክኾኑ ንክእሉ ንሳቶም ውን ገንዘብ ከፊ ኢሎም ስለ ድኾኑ ብዙሕ ቀለብ ስለ ዘለዎ እዮም ዝወስዶ ኣብ ካል ካልኦት ሰባት ግን ስሞም ክፅውዖም ዋላ ፅቡቅካ ተዘይኮይና ካ ናይ ካልኦት ሰባት ግን ትሰምዖ ነገር ኣሎ ንኣብነት ናብ ቤተሰብ በቃ ክሽጠልከያ ሞ ሓምሳ ሓባ ስለ ድብሎ ሞ ሽዑ ናይተን ሓምሳ መፅሓፍቲ ገንዘብ ይህቦ እታ መፅሓፍ ግን እሱ ዘይኣምነላ ኸውን ወይ ከዓ መፅሓፍ ግዝኡ እንዳበለኒ ሰባት ክጉስጉስ ደስ ደይበሎ ክኸውን ሞ ኣብ ገዝኡ ይዕሽጋ ከምኡ ኢላ እቲ ደራሲ ግን ተሸጠ ትመስሎ ሕጂ ብዙሕ ኣለኹም ከምኡታት ኣብ ብሰበሰብ ክትብል ከላ ተሸጡ ድዩ ተሸጠ ርግፀኛ ክትኾን ኣይትኽልኒካ ገይረሉ ንክብሉ ወይ ከዓ ከምዚ ኣተባቢዒ ክተባብዓኻ ኢሎም ብፅቡቕ ነገር ወይ ክሕጉዝኻ ክትሕገዝ ደራሲ ክተባባዕ ኣለዎ ወይ ከዓ ስኻ ስለ ድረበሽከያ ማታ ዘይተሽጠልና ገለ ስለ ድበልከዮም ወሲዶሞ ዳሕራይ ሽዑ ንገንዘብ ካቡካ ሞ ግን ናብ ህዝቢ ኣይበፅሕ ናብቲ ህዝቢ ኣይበፅሕን እዩ ሕጂ ናይ ብዙሓት ሰባት ኣነኸምኡ ደጓንፎም ርእየ ኣለኹ ምግዳድ ዶ ይኸውን ንኣብነት ምስ ክብሩ ዘተሓሕዞ ምስ ሰባት ብዙሕ ርክብ ዘይብሉ ብስራሕ ትሑዝ ዝኾነ ሓውኻ ቤተሰብካ ገለ ኣገዲድካ እንተ ደኣ ሂብከዮ በቃ እታ ሕውነት ክሕልዋ ኢሉ ክወስደን ይኽእል እዩ ሽዑ ነቲ መፅሓፍካ ምንዓቕን ዘይምንዓቕን ምፍታውን ዘይምፍታውን ኣብኡ ከይተበፅሐ ግን ምዝ ኩሉ ኩነታቱ ዘይክገብሮ ይኽእል እዩ ስለዚ እስከ ሕጂ በንበብቲ ዘይኮነስ ብሸየጥቲ መፅሓፍ ወይ በፍረይቲ መፅሓፍ እንታይ ክገብሩ ኣለዎም ተይፈሊጥ ኢልካኒ